بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي حرج فيما فرض الله له. ما كان على النبي حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا وكان أمر الله قدرا مقدورا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول
وخاتم النبيين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. التكبير نعرة التكبير. يلا مو مشكل নাহমাদুহু ওয়া নুসাল্লি আলা রাসূলিল কারীম। আসলে বহুত টাকা খরচ করিয়া মজলিসের আয়োজন করা হয়েছে। আশির মজলিস যদি হয় তো অত মানুষের টাকার জবাব দিবা কিয়ামতের দিন আল্লাহ তাআলার কাছে। আর মাসলা হুনার লাগি আমরা অভাব নাই। ইরানো দিন পয়দা হন না। নবী পাক সাল্লাল্লাহু আলাইহি সাল্লামে যে কোরআন লইয়া আইছেন এই কোরআন আবু আছে। নবী সাল্লামে তিলাওয়াত কিলা করছেন আমরা জানি না নি। আর ফিরিয়া যে কোনো মানুষের কথা শুনিয়া আর যে কোনো মানুষের দাওয়াতে ফালমারি উবাইবা তাকবীর কইবা মজলিসর সৌন্দর্য নষ্ট কতরা আল্লাহ তাআলার কালাম লই আসিতরা কেউ আমরা কেউর আটকাইবার কোনো কথা নাই। বস আমরা জিম্মাদারি খোয়া এরপরে যার যারে কিয়ামতের দিন আল্লাহ তাআলার সামনে খাড়া হইবা জবাব দিবা। অতমান পর্যন্ত শেষ বলে কেউরে কেউ মানাইবার কিচ্ছু নাই। বেশ থেকে বেশ যদি মজলিসর ওকার হয় না আর কোরআনের আজমতর খেলাফ হয় তে আমার লাগি মজলিসও থাকা সম্ভব নাই। এরপরে যার যারি জবাব দিবা আল্লাহ তাআলার কাছে, যার যারি খবরের চিন্তা করবা। ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين يا أيها الذين آمنوا اذكروا الله
واذكروا الله ذكرا كثيرا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا يا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم هو الذي يصلي عليكم وملائكته من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا أيها الذين
اذكروا الله يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة هو الذي يصلي عليكم هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما هو الذي يصلي عليكم هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا
أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا
ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير وللآخرة خير وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى.
ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك أما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم
وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم. ما شاء الله، بارك الله في صوتك وفي حياتك يا شيخ قاري جواد حسيني، بارك الله فيكم أيها الشيخ.